واقعاً حرص من در میاد. امثالی مثل الهه به خاطر ناامنی جون خودشون از دست می‌دن، ولی این خانم هنوزم که هنوزه گیر حجاب هستش. خانم، شما اگه می‌تونی، بیا برو به امنیت کشور گیر بده. می‌تونی بری اعتراض بکنی که چرا داره همچین بلایی سر دخترای ما میاد؟ صدها مثل الهه الان هستن که بهشون تعرض شده و زندن، ولی هیچ کاری براشون کسی نمی‌کنه. می‌دونین چرا؟ چون که این ریشه در اصل همیشگی ما داره که از اول تا آخر تو گوش تمام دخترای ما خوندن که هیس، دختر فریاد نباید بزنه، دختر باید ساکت شه. ربطی یوخدور کی. یوخ، اولاً ربطی وار. یوخ، ربطی یوخ. سن ربطی یوخ. طبق قانون هشت ایشه‌ییم قانونوزا. کشورین عیبی یوخ، گئت. خانیم، سنی دئمیر، او اؤز قیزیندیر. او اؤز قیزیندیر. بونا دا دئینمه‌سن. یوخ، سنه ربطی یوخدور. سنه ربطی یوخدور. سن ایندی نییه دخالت ائله‌ییرسن بورادا؟ سنه ربطی یوخ، سن کیمسن؟ سن کیمسن؟ بو مملکتده سن نه کاره‌سن؟ سن کیمسن؟ سن کیمسن؟ بی‌شرف. معلومدور بی‌شرف کیمدیر. آغا. آز یئمیسیز. گئت. گئت. سنه ربطی یوخدور. باخ، بو سویا باشی آچیق دولانیر. سن نه کاره‌سن؟ عیبی یوخ، گئت. قالمیشیق گؤز قوت وئرن الینده.